Premièrement, j'ai un des chapitres univers. Qu'il y ait deux. T'as fini? Oui. Chapitre l'oula, l'intérêt d'y aller, on va aller les redem, les lois de décroissance radioactive. Après, la majorité des questions, qui t'a parlé, c'est la datation. Yani, trouver la date. Après, qu'il y ait un diagramme de Segri, un arafe. Ce que ça veut dire, les isotopes, les définitions, je n'ai une transformation nucléaire, il est arrivé. Ou le principe général, les faire calcul, les démonstrations, ouais, les lois de décroissance. Oui. Deuxième chapitre nucléaire, je n'ai pas, bien sûr, on doit là, les énergies. Alors, pour l'énergie, il y a le point principal. Et d'un problème, bien sûr, nucléaire. C'est une révision. Il y a un truc très intéressant sur le nucléaire. Pour ce qui est de la loi, je vais vous dire. Premièrement, il y a un faux. Est-ce que ça veut dire une transformation nucléaire? D'après, je connais mon noyau, il y a une transformation nucléaire. D'après, premièrement, je n'ai une transformation nucléaire. Il y a une transformation nucléaire. Les lois de décroissance, les transformations nucléaires. 100, alpha, bêta moins, bêta plus, et gamma. Premièrement, je n'ai une transformation nucléaire. La transformation. Transformation naturelle, spontanée, aléatoire. Nucléaire. Les caractéristiques de laquelle un noyau instable. Voilà, est une transformation. Australia là, elle plus. Qui devient stable, devient plus stable. Stable avec l'émission de particules. D'une particule ou d'énergie électromagnétique. Très bien, d'énergie électromagnétique. Cette transformation est spontanée. C'est les caractéristiques de spontanée. Très bien. Aléatoire. Indépendant de la pression et de température. Voilà. Après. Spontané, yani tilqaï, yani sans sollicitation extérieure, mais qui ne t'achète pas l'insan. Oui. Aléatoire, on ne peut pas prévoir la date de désintégration, de transformation. Indépendant de la pression et de la température, ça veut dire qu'on a le noyau instable qui fait mettre la température d'hier, ou dans la température du milieu de Fikinaïa, ou la pression. Puisqu'il est instable, il cherche la stabilité. Qui émerge les conditions opératoires nivelles là. Rao stable ou le 1 ou le instable. Dis-moi instable, que tu calibres là, la stabilité. L'opération, il y a bien sûr aléatoire, ou elle est qu'on a dit qu'on a suivi, les lois de décroissance. D'après, on a dit qu'on a fait le dard, il me tarde des désintégrations, ou elle est qu'on a dit qu'on a suivi des désintégrations. D'après, on a des échantillons. Instable, qu'est-ce que c'est échantillon radioactif. Après, شحال مثلا ديال النوايو غادي ديزانتيغراو من نوع حد دوغي باش كنديروا هادشي داتسيون ديال لوا دو ديكروسونس. Bien, le mot isotope, qu'est-ce qu'il signifie? Des noyaux exactement. مثلا ناخذ le carbone 6 12, le carbone 6 14. Voilà, le carbone 6 14. Ce sont des isotopes. Donc, ce sont des éléments chimiques qui ont le même nombre atomique, Z, oui. Et se diffèrent par le nombre de masse A. Après, oui. Bien. Sinon, l'intérêt du diagramme de Segri. La stabilité. Les espèces chimiques stables. Il y a distribution. Voilà. Distribution des noyaux. Selon leur stabilité. Soit les stables, soit les instables. Instables. Pour que nous les zones, nous devons savoir. Les caractéristiques des noyaux. Oui. Yani, مثلا, un noyau instable. Ou tous les noyaux instables qui diront alpha, مثلا. Là. Quel des noyaux qui diront alpha. Quel qui diront bêta moins. Quel qui diront bêta plus. Quel qui diront gamma. Gamma. Et nous avons les caractéristiques de chaque transformation.
إذا خصنا ندوي على لي ترانسفورماسيون نوكليير. أشنا هما لي ترانسفورماسيون نوكليير؟ بداو أش؟ بداو بترانسفورماسيون آل؟ ألفا. فوالا يلاه فيت. أش عندي؟ عندي مثلا تكون عندي مثلا إكس أ زد سو ترانسفورم أون إيكغيك أ بريم زد بريم بلوس ياك بوتي إيكغيك أ سكوند زد سكوند. D'après la définition de Gnabouya, un noyau instable devient plus stable avec l'émission d'une particule. D'après, il y a transformation. Et il y a transformation nucléaire spontanée. De manière générale, il y a deux types de transformation. Il y a une transformation spontanée, le corps loul, ou il y a une transformation provoquée. Le corps tient, il y a la fission et il y a une transformation spontanée. Et il y a transformation spontanée, s'écrit sous cette forme. Un noyau instable devient plus stable avec l'émission d'une particule ou d'énergie. Hadi, il m'a une particule là. Énergie. Là, bien sûr un chouhou. Et donc, bien sûr, on sera A prime pour Z prime. Est-ce qu'il y a des lois de conservation ou bien les lois de saut? Est-ce qu'il y a des lois qui ont un A? C'est A prime plus A seconde. Et d'un A prime, ce que tu sais, oui. A moins A seconde. Voilà. Ou bien qu'il y a un A qui est un A. Après, il y a un A qui est un A. Ou il y a un A qui est un A. Ou il y a un A. Le mot me dit, mais il y a deux, tel, un point. T'as pris un A. Il y a une loi de Saudi. Ou bien qu'il y a une loi de conservation. C'est ce que vous voulez. Qui voulait tout simplement, votre Saudi, la somme des A, des réactifs, c'est la somme des A, des pro. شحال عندي من غياتيف هنا؟ واحد. إذا الأ ديالو غتساوي لاسون دي أ ديال لي برودوي اللي هما بيان سور كاينين دو برودوي يعني أ بلوس أ. كون كانوا لي شوحين أخرين نجمعهم. بيان لاسون دي أ ديال زد كيساوي لاسون دي أ ديال زد ديال لي برو دونك زد بريم بلوس زد سكون. وأنا كنجبد مثلا فهو زد بريم زد بريم أش كتساوي ليا؟ هي زد موان زد سكون. فاهمين؟ إذا لا ترانسفورماسيون ألفا s'écrit sous cette forme. On a un exemple. L'uranium 238-92 donne le thorium plus l'hélium. Mais quand on dit la transformation alpha, il y a la transformation, la particule émise, il y a alpha. Il y a la particule émise, il y a l'hélium. Mais quand on dit la particule alpha, il y a la particule d'hélium. Après, si on a alpha, il y a الهيليوم. الهيليوم بيان سور سامبل ديالو ماشي كندوي خص بريسيز لكن كاينين ديزيزوتوب كنقول لك اش او جوج ثلاثه لا فوالا الهيليوم 4 2 ديما في لا ترانسفورماسيون الفا غتكون عندي ميسيون ديال الهيليوم 4 2 وهنا بيان سور عندي مثلا ا زد يقول لي اش بدون شنقول لي 238 ايكال ا بلس 4 اي 92 ايكال ا زد بلس 2 يعني هنا ا هي هذا ناقص هذا يعني اش كتساوي 234 اي زد ايكال 90 اكزاكتومون عرفتي واش يكتب ليه هنايا اليورانيوم 238 92 دون لو ثوريوم 234 90 بلس صافي وهذه بيان سور هي لا بارتيكول الفا خصني نعرف مساله اخرى هما انه لي نويو سيفيكتيون لا راديو اكتيفيتي الفا هما لي نويو لو يعني الاشياء ديالهم كبيره فوالا لي ا ديالهم فوق 150 عرفتين دونك نقول عليه هنايا لي نويو فوالا سيفيكتيون لا راديو اكتيفيتي راديو اكتيفيتي فوالا الفا sont les noyaux lourds. Voilà, les noyaux lourds. Bien. Hakash machine gagne les noyaux qui sont instables, hakash lourds. T'as fait? Le fait qu'il y a un noyau léger, yeah? Ou instable. Et d'un tout moment, tu peux l'instabilité de là, que tu as l'air de chercher d'autres. T'as fait? Mais je dépends un noyau lourd. T'as fait? Il y a un noyau ou il y a un instable. T'as fait? Bien. Donc, on dit là, là, les noyaux lourds, on indique maintenant A supérieur à 150. Quel est le cas d'avoir un A supérieur à 200? La base, il y a 100. 150. 150.
بيان اذا لا كيسيون هنا اللي غيطري كبير كتقول لي استاذ امتى كتكون نويو انستابل يا جينيرال نقول لك ان نويو تكون انستابل سوا تكون ان كبر من زد ولا زد كبر من ان بقين ما يكونوش كيتساوي فوالا ملي كندوي على لا ستابيليتي هانت لا ستابيليتي عندي ان كتساوي زد و ان كتساوي تقريبا زد ولا ان كتساوي واحد اما لانستابيليتي دي نوايو ان سوبيريور ا زد و زد سوبيريور ا ان فوالا تقريبا بيان الا كانوا قد دخل كتكون لو نوايو كتسمى انستابيليتي ايديالاتي علاش قد دخل هنا نقدروا سيتان كان نعطيهم انستاب هذاك الديكالاج اللي هو ليجير نقدروا ناخذوا الا بغينا نحكروا ناخذوا راه انستابيليتي فاهمين ولكن الا بغينا ندوي على الانستابيليتي بارفيت راه هي ان ايكالا ايكالا زي بيان غنجي هنا هاد نوايو ستاب غتقول لي لا علاش ملي نقول لك عطيني لي كومبوزونت ولا لا كومبوزيسيون ديال هاد نوايو فيما تسمع لا كومبوزيسيون صافي دير كوا عطيني ا عطيني زد عطيني ان عطيني اش بتساوي فوالا زيد زد 92 زيد ان 238 موان 92 فوالا اللي هي 146 عطيني واش ان كتساوي زد اذا انت نوايو انستا هذا الشيء جدار في هاد ديزانتيغاسيون تقين اذا هذه نوايو انستا افيك انك ا مالك بي هذا الشيء جات الفا تقين اذا انستا وعطيني شي كاركتيرستيك اخرى توجور ادبي بيتا موا نقول لك انستا زيد شنو كاركتيرستيك الاخر تقين بيان اذا لا ستابيليتي اي انستابيليتي هي هذه علاش جات الفا حقاش انستا اي ايت نوايو لور حنا نعطيو مثال مثلا انت كنتي مسافر على بزاف ديال الباكاج في الدار ساكادو هنا ساكادو هنا في الدار يقدروا يطيحوا لك دغيا زعما تحسبك صعب لا تقول لي مثلا شي واحد اكومبانيو معاك تقول لي هاك سمعك الساكادو هذا شفت تحس براسك وليتي خففتي يعني وليتي بلوس صعب تفهم باقي عندك هذا عطيني تخلص منه هادشي علاش هي انستاب ثقيله بزاف داكشي اللي هاز على الكتافه ثقيل بزاف عليها اش كدير كتخلص منه اش كتمشي كدير لي ميسيون ديال 4 نيوكليون 4 نيوكليون شنو هي نيوكليون لي نيوكليون مالي بروتون اي لي نوترون شحال دات لي ميسيون ديال اش 4 جوج ديال لي بروتون جوج ديال لي نوترون هادو لاحظتوا من المينيو اكس اكستيريور سو فورم ديال ان لليوم راه ملي كنقول عندي لليوم راه لاحظت 4 ديال لي نيوكليون 4 من عندها هي تعطين جوج ديال لي بروتون جوج ديال لي لاحظتوا من المينيو اكستيريور باش تاني من علاش كان منطقي عليا ولكن واش هاد النوانية تحولت ليها واش صاب باقا ان صاب هي صاب بارابور لورانيوم وكي حتى هي غتعاود تشاشي لا ستابيليتي هذاك الشيء اللي غنشوفو في سيغتان اكزارسيس اش غتشوف غتشوف بحال هاك بحال هاد الدياغرام كتكون مثلا لورانيوم هنا مثلا نعطيك مثال ها هو لورانيوم هنا مثلا تحولت لهاد طوريوم مثلا تحولت لهاد اخرى تحولت هنا تحولت هنا تحولت هنا تحولت هنا بلوزيو ترانسفورماس علاش لان هاد النوايو هادي راها بلو ستاب علاش كنت كنقول لك خص ديرها بلو ستاب راه ماشي ستاب غتعاود تاهي تحول اش نوايو بلو ستاب اش كتسمى هادي كامله هادي هي النوايو بيان سور الكرون بير وهادي نوايو فيس هنا ستاب وصلنا ستاب علاش ديك راه حبست لي تما اخر نوايو في لافامي كنسمى اون فامي راديو اكتيف اون فامي راديو اكتيف هادي فاهمين دونك هادي كترجم لينا ان النوايو كتحول لينا راه بلو ستاب ماشي ستاب بلو ستاب كو لافون اللي قبل منها هادي بلو ستاب كو هادي هادي بلو ستاب كو هادي وانت غادي فاهمين هذا الشيء اللي في ديفينيسيون اتونسيون لو مو بلو ستاب لا دوزيام راديو اكتيفيتي بيان سور شنو هي فوالا بيت ان موا لا راديو اكتيفيتي بيت ان موا radioactivité beta moi كتكون عندنا واحد النوايو ياك x a z ça va donner y a prime z prime plus un électron تفهم بيان سور
هنا هو الصودي غادي ان ا يساوي ا بريم وان زد بريم هي زد بلس 1 تفقين فوالا دونك هادشي راه كيبان الواد الصودي غتولي عندي هي اكس ا زد كتعطيني هي ايكغ ا زد بلس 1 بلس ان لك ان لك تفقين هنا دابا غنسولك وهاد السؤال غنسولك اما في بيتا مور ولا بيتا بلس غنقول لك كاين لو ميكانيزم اش وقع هنا غتقول لي وصل حبس من هاد نويو انستاب نويو بلو ستاب اش عندي هنا بان لي ان زد زد واحد شتي وحنا قلنا قبيله ان ترانسفورماسيون سبونطاني يعني سون سوليسيتاسيون دو ميلي اكستيريور تا واحد ما كيساندها تلقين ياك من جهه البروتون غادي تقول لي ان هاد نويو هادي نوترون هاي هاد نويو متهالك هاي شتيها نوترون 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 بروتون بروتون نوترون مثلا ياك تحز ا ديال هاد غتقول لي 3 في 3 في 2 هي شحال هي 8 ا ديال تساوي 8 واش هاد النويو ستار غتقول لي لا ماشي ستار علاش يعني كبر بزاف من السي متفقين ياك اذا تقول لي هادي ان نويو ان ستار ولا جا واش لو غادي هي لو تفقين اذا هادي علاش ان ستار غتقول لي واش حقاش ان كبر من زد ماشي كبر بزاف ولكن كبر من زد تلقاه دونك هنا اش كدير هاد النويو هادي كينوض نوترون من عندها هي كيتحول بروتون هادي هي هادي وهادي ارسم عليك هنا شتي ان ان ياك ان ان زد زد ان زد هذا تحول سيه مقص تلقين اذا اش تنقص من ان وفين زاد في الزاد ملي نقول لك انا عطيني لو ميكانيزم ليكسبليكاسيون غتقول لي بحال هكا ان نوترون سو ترانسفورم اون بروتون افيك ليميسيون دان الكترون و توجور لا لوا سولي فيريفي واحد كتساوي واحد زائد زيرو زيرو كتساوي واحد ناقص واحد هذه كتسمى ليكسبليكاسيون دي بيتا موان ولا لو ميكانيزم دو بيتا موان ا فوتر افي ملي نقول لك لا راديو اكتيفيتي بيتا بلوس يكون العكس ديالها باين هذا طافي ياك دونك لا راديو اكتيفيتي كتكون عندي ان نويو اكس ا زد كتعطيني ايكغ ا بريم زد بريم بلس او زيرو بلس ان طافي بيان باين هنا غنلقى ا بريم اش كتساوي هي ا اي زد بريم هي زد موان موان زان وهذا صوتي بيان سور بيان دونك اوتوماتيكمون انا نكتب هنايا ليكواسيون تقول لي اكس ا زد دون ايكغ ا زد موان 1 بلس 0 بلس 1 اللي هو بيان سور بوزيتون ولا بوزيترون بحال بحال اللي قلتي صحيح اش وقع الزد من هنا الزد نقص بواحد ان بروتون تحول اذا باين علاش نقص حقاش ان بروتون هنا العكس ديال قبيل ان بروتون هنا تحول نوتر avec l'émission d'un positron. Après, il y a des questions quels sont les types des noyaux s'effectuant la radioactivité bêta moins. Voilà. Je dois dire instable. Nous avons instable. C'est des caractéristiques avra. Lourd. Après, هذه انصاب ماذا عندي اكس اون نو عقل عليها هي كبر من الزد فوالا دونك عقل عليها ان هنا عندها اكس فوالا اكس اون اون نوترون تلقي ياك هنا عندها اكس عندها اكس اون بروتون اكس اون بروتون maintenant la radioactivité الاخرى اللي هي غاما اكتيفيتي فوالا لا radioactivité فوالا غاما هنا لا radioactivité غاما قال لي سيدي ما عندهاش مشكل يقدر ما يكونش عندنا مشكل في ديفيرونس ديال بروتون نوترون عندي مشكل فاش في الانرجي عندي اكس فاش في الانرجي او بارفو يقدر يعطيك بحال هكا كيجي مثلا في ليكزارسيس كيدير لك يقول لك مثلا واحد واحد لو نويو دارت لي اما الفا يا اما بيتا موان يا اما بيتا بلوس دارت واحد من هاد ياك مثلا حنا ناخذ هاد اللي كتبعها الفا بارفو اذا تقول لي انا نجي في التمرين
انا نقول لك ان حد نويو مثلا اليورانيوم مثلا 234 92 تحولت لي مثلا البي، هذا مثال. ولا اليورانيوم تحول لي الثوريوم، اليورانيوم ها هو اليورانيوم 238 92 عطاني مثلا الثوريوم بلس الهيليوم. حنا قلنا ان الفا سبقات جوج من هادو، حنا اختاروا مثلا الفا سبقات اش الفا اللي جات موراها اش اللي جات موراها غاما. اش تقول لي؟ تقول لي يا استاذ هنا عندي 234 وهنا 92، نقول لك عافاك معاك غنقول لك افيك ان هاد النويو راه اكسيتي، ولا نقدر ما نقولش لك اكسيتي في لي دوني ديال ليكزارسيس، وهنا ندير لك ايطوال. انت ملي كتشوف لو سامبل ديال اكسيتي كدير هاديك ايطوال، يا صافي شتي ايطوال عارف ان اكسيتي عارف خصك دير اش غام. ولا نقول لك في ليكزارسيس ان لو نويو فيس ايت نويو اكسيتي، يعني خاصك دير في ندا دير فوق منها ايطوال وتعاود تهزها ودير ليها لا راديو اكتيفيتي غاما، ما كدير حتى حاجه 234 92 بلا طوال ديالها جوست تحولها الحين الادوار طوريوم نيت 234 92 زائد صافي. غاما هي الانرجي اللي كانت عندنا، فوالا الانرجي الكترومغنيتيك كتمشي للميليو اكس اكستيريور. زعما علاش كدير لها؟ الحين الادوار ديالها تلقين بيان. اذا هنا هاد غاما يا اما تسبقها الفا ولا بيتا ولا بيتا بلس. تسبقها شنو ندير؟ نشد هاد النويو كيقول لي هو نويو فيس اكسيتي، نشدها وندير لها راديو اكتيفيتي بيل غاما. مسألة اخرى هنا رد معايا البال، يا اما كيعطيني انا في لي دوني كيما قلنا، يا اما كيعطيني مكتوبه انا سبونتانيمون خصني نشدها ونعاود ندير لها ترانسفورماسيون بحال هكا باش نحيد لها من اد ونبدا خدام عادي. عارفين وهذه سمي انرجي الكترو مانيتيك. مثلا نقول مثلا هذه راه انرجي انرجي الكترو مانيتيك سو فورم دي فوتون مثلا سو فورم فوالا. ونقول لك سي تعطيني مثلا انرجي ديالها ولا لا فيتيس ديالها عارفين تجي ساعه تبقى في التمارين عارفين. سو فورم ندخل الانرجي كاين بحال هاد لي كيسيون هاد كتحسب مثلا انت كتجي تحسب مثلا نتايا الانرجي ليبيغي ديال ترانسفورماسيون كيقول لك ان هاد الانرجي اللي باغي راك تمثل مثلا الانتيير ديال الانرجي السينيتيك ديال هاد تمشي تشوف واه يعني تخسر اول حاجه تحسب الانرجي اللي باغي ياك وتقول ان هاد الانرجي راه ريبريزونت الانتيير، يعني انك تقدر تثبت الانرجي السينيتيك ديال هاد الانتيير وهذاك الشيء اللي خرج تعطيني على بدايه الانتيير الانرجي اللي باغي كتساوي 1 سور 3 من السينيتيك اكزاكتو الهيلوبيتي سينيتيك وكانت عندك تضرب 3 فوالا تلقين. اذا ملي غنلقى انا الانرجي سينيتيك ديالي اش نقول؟ الانرجي سينيتيك هي ان ديمي ام في او كا واش بدي لا فيتيس هادي راه 90 اذا نقول نيت وي انا جوست كنحيدها بيان سور ايطوال. اذا الا قال لي شنو هو الانتيغي من غاما غادي نقول ليه اش كدير هنايا ليفير اش داكشي ديال الالكترو مانيتيك مانيتيك عرفتين. دابا هادشي اللي درناه هو اللي غيخليني نفهم ديغرام دو سيكري. اشنو ديغرام دو سيكري؟ ديغرام دو سيكري يا اما كيمثل ليا ان، يا اما كيمثل ليا ان اون فونكسيون دو زد او زد اون فونكسيون دو ان. كانت شي ريبريزونطاسيون اخرى راه ماشي سيكري تو سامبلومون. خدم معايا بهذا البرانسيب فوالا زد ان ولا ان زد بحال بحال. وشنو دار؟ حط كاع لي زاليمون، حط لي زاليمون شيميك ولي زيزوتوب ديالهم. هذا هو الفرق بينو وبين الطابلو بيريوديك. في الطابلو بيريوديك شنو تلقى؟ لي زاليمون شيميك كتلقى لوكسيجين، ما كتلقاش لوكسيجين مثلا 16 17 18 عارفين بيان. اذا هاو اذا في الفوليوم ديال السيكري غيكون فهم من الطابلو بيريوديك ياك؟ لانه فيه لي زيليمون شيميك وفيه لي زيزوتوب ديالو. برينسيپ ديالو سان ها هو كلاسمون ديال لي زيليمون شيميك. هنا بيان 0 1 2 3 4 5 6 7 فوالا الى اخره 0 1 2 3 4 5 6 7 8 الى اخره بيان. دونك
مثلا جحت لازيمون شيميك مثلا انت عندك مثلا الهيدروجين 1 الهيدروجين 2 الهيدروجين 3 اوكي حط لي هذا نبدا بهذا شنو هي الكومبوزيسيون ديالو شحال زاد 1 واحد شحال ان 0 لان ان و 1 هي 0 هذه راه وي اذا عنده في الزاد شحال 1 في ان شحال 0 اجي هنا زيد هذا واحد هنا واحد هنا سي اجي هنا يعني يجعدوا من بعدين فوالا زيد هنا هذا واحد جوج اي واحد جوج اي ان طرو اما الا درت ان اون فونكسيون دو زيد قلبت فوالا غيجيو في ميم كولون ابخي بيان غنجي هنا مثلا لو كاربون مثلا 6 12 6 13 6 14 6 6 voilà 6 6 ça y est 6 ça y est 6 7 6 7 6 12 زيد 6 7 voilà شحال في في زيد 6 و 13 ناقص 6 هاي شتي 6 13 هنا اجي هنا لا 14 طيب اجي عندها 6 في زيد شحال في ان 8 اوكي نمشي بهذا الميثود في زيد بلاص مون ديال هذه هي الميثود و certains examens bien sûr là je crois examen des sciences mal حطوا حركة واحدة حركة حطوا ديال مسيجي غا هو دو سامبر ما يبان راه ماشي ان الا خصك مع هذا مع هذا ديبوزيسيون عندك تاع هاد بيجي بيان ماتنو نشوفو دوزيام ريبريزونطاسيون ديال سيغري ها هو عندنا زيد عندنا هنا ان وعندنا على الدروات الدروات كيقسم هاد الغوبير على جوج ياك يعني اش كيمثل لي هذا زيد تساوي ان تلقي زيد كتساوي ان دونك عندي زيد اون فونكسيون دو ان هنايا اون ريبريزونت زيد نعاود ما دابا اون ريبريزونت ميتنون زيد اون فونكسيون دو ان لا دوزيام فورم ديالو هذا droite bien sûr c'est une fonction linéaire قسم لي الاسباس على جوج يعني الزوج كتساوي هنا ان يعني ان رد معايا هنا نهار ثاني غادي ندوي على واحد ريبارتيسيون هنا هذا تيوري هذا مالو تيوري غنجي انا هنا في هذا الشيء ديال سيكرينا اشنو دار غنبدا من هذا الدامر هنايا هاد موهي شحال عندها؟ 1 هادي 2 3 4 5 6 حنا راه كاينين شحال ما درناهمش كندوز عليهم بحال مثلا الليثيوم على 3 باقي زيد هنا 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 كاين لازوت مثلا 7 7 باقي وانت غادي كاين الاكسجين 8 8 هاد لي زاليمون اللي غيجوني انا ملي ملي مثل هو الدياغرام دو سيكري ملي سيكري مثل الدياغرام ديالو كامل هاد لي زيليمون اللي كدوي عندهم نفس ان نفس زيد سو واحد واحد ولا جوج جوج ولا ثلاثة ولا أربعة أربعة ولا إلى آخره كيساوي واحد 20 10 20 20 ما كتبقاش تلقى في لا ناتور دي زيليمون فوق من 20 عندهم نفس ان نفس زيد أوكي أما قبل من 20 كاينين يعني أنا بهاد الستيلو هذا فيغ غنتراسي هادو اللي كاينين غيالمون كيكونوا يكونوا كونفوندي معاه اللي هو تيوريك ها هو يكونوا كونفوندي ها هو شتي كونفوندي معاه فوالا من بعد شتيولي هو قريب ليه انا نحاول نرسمو لو ماكسيموم بوسيبل مي معايا غنوصل لعشرين مغنبقاش تلقى لي زيليمون عندهم نفس ان نفس زاد شتي كنبدا نبعد على تيوري اما قبل من 20 انا كونفوندي مع تيوري كاينين دي زيليمون فريمون في لا ناتور عندهم نفس ان نفس نفس صافي ماتنون غادي نجي غنقول لك واحد ليليمون كاين هنا مثلا في هاد الطابلو كامل جيت واحد الخانه كاين هنا ياك غادي نقول لك هاد ليليمون اكس هذا حتى ليليمون اكس عطيني لي كاركتيريستيك ديالو غادي ندير بروجيكسيون هنا غنلقى زد اكس بروجيكسيون هنا
غنلقى ان اكس كبر من ان دي كيبان ان الزد ديالو كبر من اكس يعني هاد لي مو هذا زد اكس تري سوبيريور ا ان اكس يعني اش عنده اكس لي بروت اش كيدير باش يولي بلوس طابل هي غادي ليا لا راديو اكتيفيتي باش يولي بلوس طابل هنا انا عقلتو قلنا بقول ان النويو ستابل يا اما زد تساوي ان ولا تقريبا راه لي تقريبا هذا الشيء اش كيسموه هما زون دو ستابيليتي شتيها اش كيسموها زون دو ستابيليتي عارفين اذا هنا كان ستابيليتي ايديال ولكن انا ما عندناش احنا باقيين اسامبتوك معاه قراب لي عارفين اذا هاد النويو هادي اللي عندها اكس تي بروتون باش تولي بلوس تا يعني باش تهبط ليا الزون دو ستابيليتي خاصك دير غادي اكتيفيتي ميتا بلوس واحد كاين هنا مثلا ايكغيك بروجيسيون هنا ام ايكغيك بروجيسيون هنا زد ايكغيك عندو اكس ديال لي نوتون على لي بروتون اذا هادي راه عندي ان ايكغيك مالها واه اكبر من زد اذا عندها اكس في النوترون اش كدير اذا هادي باش تولي بلوس طاب كدير لي لا راديو اكتيفيتي بيتا موان شتي راديو اكتيفيتي بيتا موان وحده كاينه هنا عندها انا بين شوز مصابيتي شتي بعيد عليها ان يعني ان صاب وعندها ان كبيره وزد كبيره شكون تكون ويا لوغ عرفتين غتكون مويو حقاش ملي تجمع ان كبيره وزد كبيره كتلقى ا واحد اكبر راه غتلقى ا كبيره عرفتين اذا هادي ايتا نويو مالا لو فوالا والنويو لو حنا كنعرفوها باش تمشي للزون سادي باش تولي بلو ستار ايميسيون دو بارتيكول فوالا خاص دير غادي اكتيفيتي الفا في الدياغرام دو سيكري ما كاينش الريزونمون ديال غاما علاش ما كاينش الانيرجي عندي ان وزد Maintenant, on va sur la phase des calculs. La phase des calculs, bien sûr, il nous faut la loi principale. Fin de cours. La loi principale. Ouais. N de t égale à N0 exponentielle moins lambda de t. Après, Hada, je vais donner toutes les lois légères. ولكن الا فهمتيه غتعرف هذا الشيء كامل ديال الكالكول اللي جاي ياك اي حاجه غتفهمها اش قال لي قال لي يا سيدي ان ان دو تي لو نومبر دو نويو فوالا غيست يعني اللي باقي ما ديزانتيغراش ا تي ديفيرون دو زيرو حد لاداتس دوني ياك ان زيرو Le nombre des noyaux initial ou la total. Initial, c'est bien. A t égale 0. L'équipe de la même, il y a total A t différent de 0. Bien sûr, je vais vous montrer que c'est un lambda, elle me fait un mouchki, est une constante radioactive. Voilà. Et ça se construit avec moins 1 et elle est sans unité. Seconde, seconde, moins 1. Z. Où est-ce qu'il y a la date? Il y a la date. Considérez. Regardez un schéma. Bistfem. Aïe. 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 L'échantillon. Dès l'uranium maintenant. N'a que l'uranium. Aïe. L'échantillon. Et un échantillon radioactif. Et les noyaux les filles instables. Alors on va l'uranium, que ça nous zèvre tes belles. Et donc, elle est égale 0. Je te dis, madame, je vais vous montrer un échantillon de l'échantillon de l'uranium. Et puis, il y a l'uranium. Elle est égale 0. Je dis à l'abo, je vais dire les analyses. Après une durée, J'ai une autre idée. De l'analyse. Après, je vais te dire. Différent. Différent de 0.
داز ساعة ساعتين سيمانة جوج سيمانات عام عامين بالراس ابخي اون دات جينا طلعنا عليه لقينا بحال هكا طراوية دي ترانسفورماسيون كاينين تخوا نوايو هاهما ترانسفورما اون طوريون مزيان غادي نقول لك عطيني ان دو تي عطيني شنو هي ديفينيسيون قلتي ليا هي دوك الجوج ديال او حقاش مولي ريستون ريستون اتي ديفيرون دو دو زيرو ملي كنقول ريستون مناش ريستون من الاصلي شكون كان الاصلي لي غاليون شحال بقى فيها جوج اذا نقول لي هنا دو اذا انت دابا سدات هنا حسبتي لي ان ديال لي غا في لانستون تي غتقول لي اعطيني ان ديزانتيغري غتقولي ديزانتيغري ثلاثة علاش كانوا عندي خمسة ديال اليورانيوم ديال نوايو اوريجينو ياك وتحولوا لي ثلاثة وبقاو لي غير جوج بقاو شوف بقاو لي غير جوج انا غاسطو اي شحال تحولوا ثلاثة اذا حنا شنو حسبنا هنا حسبنا الان ديال ياك ان زيرو غتبني يا استاذ ديال اما نحسب لي نوايو انيسيال خمسة اما الا بغيت نحسب هنا توتال كنحسب اليورانيوم والطور طوريوم يعني هذه راه هي ان او بلس ان تي اش ولكن رد بالك في لانستون تي هاد الديفينيسيون كامله في لانستون تي دونك هنا غندير ريزومي ديال هادشي عندي ان دو تي ياك هي الان بير الان دي هي الان فيس الان زيرو هي الان فامي ملي هو ان زيرو جمع ليا فاميلا كامله الاب مع ولادو الان دي اولادو الان تي الاب ملي نقول الاب هو لوريجين النوايو الاصليه شو كيكون في الاول العائله الاب هو اللي يكون تفهم اذا انت باش ما تدوخش قلت لك اليوم مثلا قلت لك لو كادميوم تحول لي مثلا الكاربو مثلا لا اكزومبل ياك شكون الكادميوم هو البير شكون الكاربو هو الفيس ولا سون ديالو في الجامعه هو الانزير تفهم بيان اذا غتجمع هنا غتقول لي صافي فهمت اوسي غتقول لي انت قلت لي على ان الانزير راها باينه هي شحال هادي توتال هي خمسة هادي توتال ياك هي خمسة هادي ان زيرو غتقولي اذا ان زيرو سان بتقولي انها راهي ان تي بلوس ان تي وهنا تبقى تلعب بشي حويجات مثلا نعطيك اكزومبل نقول لك عطيني ان تي غتقولي ان تي استاذ هي ان زيرو مو ان دو تي اذا ان ديزانتيغري هي ان زيرو مو ان زيرو اكسبونونسيال مو لاندا تي ان دو تي هي لا لوا اذا هي ان زيرو فاكتور دو ان مو اكسبونونسيال مو لاندا دو تي مثلا تفهم اكزاكتومون كنت بقات تلعب بهذا الشيء هذا الا جينا لهذا الروا هذا عطيني ان زيرو شنو تساوي؟ هي ان سوغ اكسبونسيال مو لاندا تي راه تقول لي ان زيرو اسيل هذا اللي نضرب فيه نعطونا هي ان دو تي على اكسبونسيال مو لاندا طلع لي شي فو ان دو تي فوا اكسبونسيال لاندا هي ان دو تي اكسبونسيال لاندا تي هاد المرة عوض ان دو تي دابا نعوض ان زيرو اش تولي عندي؟ تولي عندي ان تي اش كتساوي؟ هي اش ان دو تي اكسبونونسيال لامدا تي زيد فاش ناقص اش ان موان ان دو تي اذا هي شناهي هي ان دو تي فاكتور دو اكسبونونسيال لامدا تي موان موان زا هذا الشيء هذا راه هو انت خص تكون فاهم ليا هادشي هادي مهمه هادي هادي شتي صافي اي تمي نعطيه لك الجيري كيقول بارفوا
لو رابور كتلك مثلا لو رابور ديال مثلا انت كان عندك مثلا كان عندك اليورانيوم يعني الثوريوم لو رابور ديال ان كيسمي رابور ان ثوريوم على ان يورانيوم راه باينه هذه باش تقول لي هذا الثوريوم سيدي هو الان الانفيس هو ديزانتيغري هو شنو هو الارض يعني هو ان زو فاكتور دو ان مو اكسبونسيال مو لامدا تي ولا هو هذا ان دو تي فاكتور هذا الشيء افهم اذا تبقى اذا ان غيساوي اشني ان طوريون هي ان فيس شني ان فيس هي ان زيرو فاكتور دو ان مو اكسبونسيال مو لامدا تي ان يورانيوم شكون اليورانيوم راه هو الفير اذا هو ان دو تي شنو هي ان دو تي هي ان زيرو اكسبونسيال مو لامدا تي مشي هذا مع هذا بقات لي هي واحد مو اكسبونسيال مو لامدا تي هنا نقسم على اكسبونسيال مو لامدا تي وهنا على اكسبونسيال مو لامدا تي اخي طلع لي فوق تو اكسبونسيال موان زان بقى لي اخ تبقى كنبقى نلعب بهذا الشيء عادي تماما رابور كيعطيني واحد كيقول لي ان الاغ مثلا اما كيعطيني وانا كنحسب به لو طون ولا كيعطيني لو طون ولا كنحسب الاغ على حسب هذا كيقول لي رابور 0.5 مثلا صافي كنمشي نعوضو هنا هاهو شتي نعوضو هنا هذا نطلع هنا صافي هي هنا واحد طلع لي هذا هنا اش ولي عندي اغ هو اكسبونونسيال لامدا تي ناقص واحد كان عطيني غير بو بالو طون اش بغيت هنا هاد ان غير غتولي ار بلس بلس ان اش كتساوي تولي ار بلس ان كتساوي اكسبونونسيال لامدا تي ودخل ال ان صافي غتولي عندك من هنا من هنا غتولي عندك ال ان ديال ار بلس ان زيد كتساوي لامدا تي ايدن تي اش كتساوي هي ال ان ديال ار بلس ان سور اش لامدا تفهم يعني هي اما كيطلب منك لو طون وانا كنعطيك ار ولا كيعطيني هو ار ويطلب مني لو طون ولكن هادشي كامل عنده علاقه بالرياضيه درنا علاقه له بالفيزياء خصك تكون عارف هادشي فيزيائيا تكون عارف هادشي اما هادو سون دي ديفلوب ماتيماتيك ديالك دونك هاد لا لوا هذا نيت ان دو تي ايغال ان زيرو اكسبونونسيال موا لامدا تي نقدر نجبد منه لو طون بطريقه اخرى مثلا ان دو تي قلنا هي ان بير فهاد الحاله ديالنا هنا هي ان ديال اورانيوم ياك و ان زيرو هي ان فامي ان هي ان اورانيوم بلس ان ديال طوريوم اكسبونونسيال موا لامدا دو تي دونك هي ان اورانيوم على ان اورانيوم بلس ان ديال طوريوم ايغال اكسبونونسيال موا لامدا تي وندخل ال ان ونقلب باش نحيد موا انا تحيد ليا الاكسبونونسيال بقى موا لامدا تي نخرج داكشي ديال الان باش نحيد موا غتولي عندي الان ديال ان اورانيون بلس ان طوريون على ان اورانيون كتساوي لامدا دو تي وبيان سور هذا راه غادي نفرقو غتولي عندي الان ديال ان او على ان او ان طوريون على ان او هي الان ديال ان بلس ان طوريون على ان اورانيون ايغال بيان سور لامدا دو تي تفهمت وهذا نقدر نخدم باش بلي ماس نقدر نقول ان كتساوي مثلا لا ماس ان ا على ماس مو مولير الى قلت هنا ان ديال طوريون لا ماس ديال طوريون ولا ماس مولير ديال طوريون تفهمت الى قلت ان ديال يورانيوم نفس الشيء هي ان ديال يورانيوم في ان ا على لا ماس مولير ديال اليورانيوم وكنعوض هنا او نعوض واحد لي ماس على لي فوليوم كيقدر يكون مثلا هاد لي سبيس غاز شنو نقول هادي من جنا راه جنا من هادي جنا من ان على ان ا هادي بوتي ان ياك كتساوي لا ماس على لا ماس مولير تبقى ياك لا كونتيتي دو ماتيير نقدر نخدم بهادي مثلا في على في ام مثلا الا كان غاز عقيم ونقول مثلا الا عندي في ديال الطوريوم مثلا اش كتساوي هي لا ماس ديال الطوريوم فوا الفوليوم مولير على لا ماس مولير ديال الطوريوم اذا عوض لي هذا هنا غتولي عندي في كتساوي اش ان ديال الطوريوم فوا في ام على ان ا على
ان وعوض ليا مثلا اش تقول ليا ال ان واحد بلس ان اوف ان طوريوم شناهي ان اوف هي الفوليوم ديال الطوريوم ياك فوا ان ا على الفوليوم مولير اما هذا عوضو سيدي بهذا بلا ماس تقول لي لا ماس ديال اليورانيوم ان ا على لا ماس ديال اليورانيوم اش كيساوي هادشي كامل لامدا دتي هادشي ديال سو ان ا مع ان ا واش اللي عندي هي الفوليوم ديال الطوريوم فوا لا ماس مولير ديال اليورانيوم على الفوليوم مولير فوا لا ماس ديال اليورانيوم كتساوي لامدا فوا تي ونجيب لامدا هنا لقيت لا دات بيان دونك اللي كيهمنا هنا هو انك تحط قدامك هاد لاغلاسيون هادي هي ان ايكال ان سوغ ان ا ايكال لاماس سوغ لاماس مولير ايكال سي فوا في ايكال في سوغ في ام ايكال بي في سوغ ار تي دو ليسونسييل انت عارف ان لا لو برينسيبال ديالك شنو فيه في هاد ان ياك اش كدير كتكوبلي شاك فوا هاد ان مع الفاريابل اللي عندك في الاكسبريسيون يعني مثلا بالك خدام بلي ماس غنشد هذا مع هذا بالي خدام بلي فوليوم غنشد هذا مع هذا بالي خدام بلي كونستراسيون غنشد هذا مع هذا بالي خدام ان غنشد هذا مع هذا فاهمين ولكن ديما هذا هو لا فاز برينسيبال هادشي كامل فاهمين وكان جي نشوف انا اش عندي هنا عندي ان اش بغا هو انا شي بدات شنو خص تجي دي مونيت ترسلنا ياك كنشوف كيقول لي هو مونطر على هادي كيبان لي انا كاين واحد الفوليوم ديال الطوريوم واحد عليا انا عندي ان ديال الطوريوم غنمشي نكوبلي لا فاس اللي فيها ان مع الفوليوم فاهمين كيبان لي انا عندي غولاسيون فيها السي انا وصلت هنا السي ديال الطوريوم اذا بغا السي ديال الطوريوم هنا غادي نقول ان طوريوم سي ديال الطوريوم صافي وغايقول لي ان الفوليوم انا داك عطى الروم مثلا كونستانت ما كيتبدلش مثلا صافي حقاش ديما خصك فاريابل واحد صافي لان ملي نجي هنا شكون فاريابل راه ان دو تي من ان زيرو كون كونستانت اذا كنقول ان لو نومبر دي نويو ريستون مالا فاري اون فونكسيون دو تون صافي اش كيبقى الريستون غتقول لي واش ان ريستون غتنقص صافي حقا ملي نقول المتبقي واش لاباس 10 سوايع هذاك الشيء اللي غيبقى ليا من نويو الاولى نويو بير واش هو اللي يبقى ليا بعد 30 ساعه حقاش هما اش كيديروا نويو بير كي ديزانتيغرا فاهمين يعني اشاك فوا كيبقى لي ديزانتيغرا اش كيبقى لهم لوغ ديالهم كيقلالو وانا كنقول ان دوتر هي الان بير والان بير كتحول لان انستال فاهمين اذا هادشي سميناه لوا دو ديكروسونس لو نومبر دي نويو ريستون ديكرو او كور دو طون بيان سور ماتيماتيكمون بارلون بحال شنا ديكتريسيتي باش نعرفو حد لا كوب واش كخوا ولا ديكخوا اش كندير كنقارن لي كونديسيون انيسيال مع لي كونديسيون شي لي كاين كتقول لي ان دو تي ا تي ايغال زيرو ايغال ان دو تي ا تي ايغال لانفيني ايغال ومن تما غنستنتج واش لا كوب كواسون ولا ديكواسون وعوض يا سيدي n 0 exponentiel moins lambda fois 0 عاود ندير طوم 0 exponentiel 0 اذا هي n 0 واحد في n 0 هي n 0 عوضي بين فيني هي 0 0 يعني ما غتتم اذا لا كوبيه حقاش دابا دي اكبر من النهائي اذا تقول لي ها هو بصح ها لا كوب كيكون n en fonction de temps غير ديال هي من n 0 تي ايغال زيرو وغادي نمشي هي زيرو غادي نقول لك عطيني تي ان دومي غتقول لي تي ان دومي يا استاذ شنو غادي نسميها ان دومي سي لو طون لي نيسيسير كو لا موتي دي ليسونس دي ليسونس اكزاكتوم لو طون دي ميجي سي لو طون فوالا دوكيل زيد la moitié de l'échantillon initial se désintègre.
الى ديز انتغرام النص شحال بقى و ان دو شنو هي ان دو تري النص غير غيسط ياك فوالا تي ايغال تي 1 انا كندوي هنا على ان دو تي اش تساوي ليا كتساوي ان 0 سور 2 صافي ديز انتغرام موتي و غيسطون لا موا من اش لا موتي من الانيس من الانيسيال كتساوي ان 0 اكسبونسيال عاود في لا لوا ونعاودو طومباش تي ان دومي اذا مشى ليا هذا مع هذا بقات ليا ان دومي اكسبونسيال موان لامدا ندخل ال ان ياك اذا ال ان قرب ولا موان ان دي زوج ياك زيد كتساوي موان لامدا تي ان نشرو مع الموان بحال قلنا بويلا دخلو اللوز حيدو الموان إذن ال ان ديال جوج كتساوي لامدا تي ان دومي إذن تي ان دومي كتساوي ال ان ديال دو على لامدا إذن نبغي من الغراف نجدو تي ان دومي تو سامبلومون نقسمو ان زيرو سور دو فوالا ان زيرو نقسمو على زيرو ياسر ان زيرو سور دو شنو هي هادي هي تي ان دومي تي ان دومي ها هذا في الحاله الا كان الاوردر هو ايه صافي بيان زيد قسم لي هذا على جوج ان 0 يعني ان 0 على 4 تولي ان 0 على 2 بيسونس ان فوالا هنا هنا 2 تي ان 2 فوالا قسم لي هذا على جوج ان 0 سور 8 ان 0 سور 8 شنو هادي 3 تي ان 2 فوالا بيان سور سي جو نديرو راك نعوضو في لا راك نعوض غير في لا لا لو كنقول لك ان لوغسكو تي ايغال 3 تي ان دومي اش كتساوي هي ان 0 اكسبونونسيال موان لامدا 3 كنعوض لو طون في لا لو باش شنو عندي هنا باش نتاكد فريمون واش 3 تي ان دومي الريستون هي ان 0 سور 8 صافي كتقول لي اذا الوسط راه هي ان 0 اكسبونونسيال موان لامدا شنو هي ln ديال جوج على تي ان دومي في 3 تي ان دومي مشى مع هذا بقات لي اذا هي ان 0 اكسبونونسيال موان 3 ln 2 دو 2 كنعرفوا ان الضرب كيولي البيسونس ديال ln اذا هي ان 0 اكسبونونسيال موان ln 2 على بيسونس 3 هي شنو هي هي 8 اذا هي ان 0 اكسبونونسيال موان ln ديال 8 بين حيد موان ما قبلك شي في الالان ياك تقول لي ان زيرو اكسبونونسيال الالان ديال ان سور وي اكسبونونسيال ديال الالان اذا بقات لي ان زيرو فوا ان سور اذا هي ان زيرو سور وي ريستون 3 تي ان دومي يعني ان ديال تي ان دومي تولي ان زيرو على دو لا بيسونس ان اكزاكتومون هادي كما قالت لنا الاستاذه نخدم بحال هكا نقول ان لوغسكو هذا لا لوا ديرو بعينيكم هذا خصوصا ملي تكون خدام في كونكور ولا شي حاجه بدا تخدم مونطري هتقولي بحال هكا ان لوغسكو تي ايكال ان تي ان دومي هي ان زيرو سور دو على بيسونس ان خصها تعوض ان كتساوي واحد عوض هنا هتقولي ان لوغسكو تي ايكال واحد تي ان دومي عوض هنا شحال ان هي ان زيرو على جوج اس واحد هي ان زيرو على جوج هي في تي ان دومي ان زيرو على جوج شتي واحد تي ان دومي زيد ان لوغسكو تي ايكال ا 2 تي ان دومي هي ان 0 سور 2 على بيسونس 2 اذا هي ان 0 سور 4 هاي 2 تي ان دومي ان 0 سور 4 زيد ان لوغسكو تي ايكال 3 تي ان دومي هي ان 0 سور 2 على بيسونس 3 هي 8 اللي هي 8 وهكذا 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 هذا هو ما تنساش تاهو ديرو من عينيك هذا دابا عندنا لا خدينا طونجونت لا خدينا طونجونت اتيكا زيرو هاد الانترسيسيون شناهي هاديك هي طوطو بيان سيغ راكم عارفين كتبينو عليها ايكواسيون كارتيزيان طافقين ياك ساشون كو طوم لا سوبيريور ا تي ان دومي علاش غاتبيع استاذ لامدا قلنا قبيله باش راه بسكوند موان زان
ياك علاش سكون موان 1 لان لامدا هي 1 سور تو وحنا لا لوا ما قلناش ان دو تي هي ان زيرو اكسبونونسييل موان لامدا تي وراه هي ان زيرو اكسبونونسييل موان تي سور تو سكون ان سكون بقى هي اكسبونونسييل سانز يونيتي تاقين بيان دونك الى جينا الغولاسيون اللي بينا لها بينا لان تي ان جميل اش كتساوي كتساوي سيدي ln de 2 على لامدا اذا تي ان دومي شنو تساوي شي بيان سور لوجيك ال ان مالو سونز يونيتي سونز يونيتي وانا عندي هذا بسكوند 1 سور سكوند هذا باش سكوند موان اي تاع الفوق سي ماليا سكوند اللي هو تي ان دومي وي فاهمين اذا تي ان دومي عوض هذا ال ان دو 2 على 1 سور تو عوضنا لامدا اذا تو طلع طلع الفوق تو هي تو ال ان دو 2 2 اذا تي ان دومي كتساوي الطو بيان سور فوا ال ان دو 2 هي 0 جو كوا 63 تلقيه اذا تي ان دومي على الطو مالو انفيريور ا 1 اذا تي ان دومي انفيريور اذا اتونسيون تبقى شنهار تي ان دومي كبر من الطو هاي سير من غير كيف كان على الطو كبر من تي ان كبر من تي ان دو ماتنو بيان سور يقدر يقول لك اعطيني لا ديفينيسيون ديال الطو شنو تقول لي غتقول لي استاذ نمشي نعوض هنا غتقول لي ان غانستون لوغسكو تي ايكال تو هي ان زيرو اكسبونونسييل موان اش عوض هنا موان تو سور تو تلقيني هي ان زيرو اكسبونونسييل موان زان اذا هي ان زيرو فوا صفر فاصلة 37 اذا ان لوغسكو تي ايكال تو هي 37% من ان زيرو وشني ان دو تي هي الغيس اذا تقول لي سي لو طون او بو دوكيل اش 37% ديال النوايو انيسيال غيستون اذا شحال ديزانتيغرا 62% ديفيني بالطريقه اللي بغيت انا نقول لك سي لا دوري او بو دو لاكيل 63 ديال النوايو انيسيال سو ديزانتيغ حقا غيستون شحال 37% وهذه ديفينيسيون ديال طو وهادشي بيان سور كيعطيني انا واحد نيدي اخرى شحال ديزان ديغرا في الطوب دو سي في ميا شحال ديزان ديغرا صافي 30 قلنا 63% سو ديزان ديغ ياك ديزان ديغرا دو سي في ميا شحال ديزان ديغرا في تي ان دومي شحال 50% صافي لا مواتي 50 هذا الشيء علاش الطوب كبر من تي ان دومي هادي غيستون حقاش في طو كدير 63% صافي اما في تي ان دومي كدير انتيغرا لا مواتي 50% هذا الشيء علاش طو كبر من تي ان تي ان دومي مزيان هادو سي فيميا ملي نوايو انيسيال سو ديزانتيغ واش قلنا حنا طو كبر من تي ان هنا هادو سي فيميا ديزانتيغ هنا في تي ان دومي غير لا مواتي هي ديزانتيغ ديزانتيغ لا مواتي 50% و غيستون شحال 50% اما هنا ديزانتيغ و هادو سي فيميا واللي بقى 37% نو زافون ريبريزونتي الان دو تي ان فورس دو طو يقدر مثلا هو يجي مثلا في ليكزارسيس ويعطيني ان سور ان زيرو يعني ان دو تي سور ان زيرو اون فونكس دو طون تاخير يبدل ليا من لي دوني ديال لاكو مي غير بدينا لاكو غتقول لي صغيبه من ان وغادي يمشي زيرو عارفين غادي يمشي بيان سور زيرو نقول لك علاش تقول لي وصل عندي ان كتساوي ان زيرو شوف هو واحد اش بدا منه اكسبونونسيال موان لاندا تي إذا ان على ان زيرو هي اكسبونونسيال موان لامدا تي في هذا لو رابور شكون الفاريو عندي انا هنا؟ ان هو ان هذوك الصغار اذا هي قالت ان اون فونكسيون دو طون ا تي ايكا زيرو سور ان زيرو جي نعاود دو طون اكسبونونسيال موان لامدا فوا زيرو اكسبونونسيال زيرو هو اذا هذا الرابور يبدا من ان عرفتين الى قالت ان لوغسكو تي ايكا لانفيني على ان زيرو هي اكسبونونسيال موان لامدا فوا
ولا انفيني هي زيرو هي زيرو. اذا بغيت تي ان دومي غادي نقول ان راه نطلب من هنا تي ان دومي لوغسكو تي ايكال تي ان دومي على ان زيرو هي اكسبونونسيال موان لامدا في تي ان دومي تلقيا وشنو هي لامدا هي ان سوبتو هي ان دو دو على تي ان تي ان دومي قلبي يجي في الالان فات ان دو اكسبونونسيال الالان ديال واحد على على حيد موان تلقيا اكسبونونسيال ديال الالان غادي نمشي اذا هنا غنجي نقلب على ان دومي و سي فغي عندي ان وهنا شنو هي ان دومي شغنلقى هنا تي ان دومي بغيت طوب بنفس الطريقة غنلقاها شحال يلا صفر فاصله سبعة بروجيكسيون شغنلقى هنا طوب الى اخره عارفين دونك انا كنعطي واحد لاكوب كنت ادابط معاه تقدر تعطيني الان دو ان اون فونكسيون دو طون بيان سور هنا كيبان لي على ان ان مالاش محصورة بين زيرو طلق هي قسم لي سيدي هادشي على ان زيرو غتولي عندي ان على ان زيرو زيرو هنا هي شنو عندي هنا بين زيرو واحد تلقين بيان دونك نقدر ندير لك ان لاكوب ديالك هو هذا ونقول لك اكسبلواتي دونك ندير لك الان ديال ان اون فونكسيون دو طون نعطي اون فونكسيون بحال هادي عرفتين غتقول لي استاذ اول حاجه نكتب لي كواسيون ديال دروات هاد دروات مالو غتقول لي ان دو ان ايكالا كا فوا تي بلس بي انا عندي دروات هنا عندي ايكغيك اون فونكسيون دو اكس في المات قلت لك عطيني لي كواسيون ديالها تقول لي غتقول لي ايكغيك ايكالا ا فوا اكس بلس بلس بي اشنو هي بي هي هادي دونك هوني الو شنو هي ا الكوفيسيون ديال ديريكتور راه نفس الشيء بلاص ايكغيك عندنا هنا ال ان دو دو ان عوضنا ايكغيك بال ان دو ان بلاص اكس عندنا هنا تي عوض غير ا بدلت السامبل نقدر نسميه ا ولا كا براس كوفيسيون ديريكتور فاش نضرب في اكس شنو اكس هنا هو تي بلس بي سي فونكسيون افي بيان سور هادشي راه قريتو في الماتش كاس بيان دونك نجي هنا عوض معايا هنا نرد عليك كا هو الكوفيسيون ديريكتور و بي هو لوطوني الو الوريجين انجبد كا غنجبد بي الى اخرها كلشي قدامي ما عنديش مشكل كا غنبقى نيجاتيف خص الفونكسيون ديك ديكواسيون غنمشي للوا غنقول لك ان ايكال ان زيرو اكسبونونسيال موان لامدا ندخل ان ان دو ان هي بان شتيها كتبان هاد كتساوي ان بيان سور الان اش كيعطيها هي الضرب كيولي صون دونك فين عندي الان دو ان زيرو بلس الان اكسبونونسيال موان لامدا تي اذا الان ديال ان اكسبونونسيال في الان بقى فيا موان لامدا تي بلس الان ديال ان زيرو وكومباري لي هادو غتقول لي انك مالا هي موان لامدا وان بي شناهي وان بي هي الان هي ان زيرو انا غنجي هنا نقول لك وعطينا سيدي ان زيرو غتقول لي وصل لها القيمه هادي راها الان ديال ان زيرو الله يرضي عليك مثلا انت لقيتيها مثلا 50 مثلا غتقول لي يا استاذ هاد بي شناهي هي 50 ياك اذا حيد لي الان غتولي عندي اكسبونونسيال الان ان زيرو كتساوي اكسبونونسيال 50 خصك تدخل اكسبونونسيال هنا وهنا طافي ياك اكسبونونسيال الان طيرو قافي اش ان زيرو تساوي اكسبونونسيال دونك لقيت ان زيرو بلوغ دوني ا لوريجين وقيت لامبا باش كويفيسيون ديال ديريكتور صافي وبيان سور هادشي راه بين ان كا اش تقول لي كا غتقول لي كا استاذ راه هو دالتا ديال ال ان ان على دالتا الفرق ديال لي زيكريت على الفرق ديال لي زيكس هذا مالو سونس يونيتي وهذا مالو اذا بقات لي واحد على سكوند اذا هي سكوند مون اذا بين ان الكا راه هي لامبا حتى شكون في بيسون وحيد في الكور اللي بسكوند مون موان زان غنت تبقى دير لي جيستيفيكاسيون ماتيماتيك ميتنون نشوفو الا دار لينا مثلا سيبوز مثلا عطاني حركه الان ان دو ان سو ان زيرو اون فونس دو تو عطيني دابا هادشي كامل اللي فهمتي من ديبا عطيني كيكون ادغوات هنا بروميامون ما فيهش اللي عاودي تراسي هادشي غندير ان زيرو على ان ان زيرو على ان ليني كواسون دي كواسون ان زيرو على ان تساوي ان زيرو اكسبونونسيال موان لامدا
دو تي وجيبي هذه هنا اذا الان انا ان زيرو هي اكسبونونسيال مو نمبر تي اذا الان ديال ان على ان زيرو المعلومه تقلب ايه الهرد عليك اذا الان ديال ان زيرو على ان هي لامدا تي اذا سي فونكسيون لينيير كوا كروسون لان مثلت لك انا هذا اون فونكسيون دو تي شنو كوزين دو تي لامدا اذا كان راه هي كوزين دو تي هو لامدا لامدا اما اذا درنا الان دو ان على ان زيرو هاي درنا الان دو ان على ان زيرو نعم يعني ان على ان زيرو اون فونكسيون دو تون تكون بحال هكا علاش لان كوزين دو تي كبير نيجاتيف لينيير ونيجاتيف كتكون واعر صافي غيكون هكا اللي غتبقاو نيجاتيف والموان ديال كا مع الموان ديال لامدا بوزيتيف بوزيتيف لاكتيفيتي شنو نقدر نتراسيو ان دي ان دي نو في نويو ديزان كي غتكون غتكون كروسون دو سي تقول عليا في القضية هادي ان دي غادي كيتزاد انا عندك اكزومبل كنا خدمنا بين الكويلات اليورانيوم ياك داز اون اور ابخي اون دور ياك هاو مثلا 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 بحال هكا ولا ياك دازت دو زور يعني من اون اور من هنا اون اور يعني من هنا كامله دو زور عطيني عطاني يورانيوم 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 طوبيون طوبيون سي واش اون اور اون اور اون اور هنا اون اور هنا يعني في طوطال دو زور تخيل يعني من هنا لهنا دو زور هاي بالي من هنا لهنا دو زور ياك مثلا داز اون اخرى ولات عندي لي شونتيم ديال بحال هكا لورانيوم طوريوم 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 Ah. Est-ce qu'il y aura le restant? Il est N de T décroissant ou N décroissante? Je vais parler. Schnell. N0. N0, c'est N0. Est-ce qu'il y a une injustifiée mathématiquement parlant, vous voulez dire ND, il y a un bruit là. Alors, il y a N0, facteur de 1, moins exponentiel, moins lambda, c'est le même nombre de NT. N de t, facteur de exponentiel lambda t moins 1. Oui, oui. Et il a droit à n d lorsque t est égal à 0. Il a droit à 0. Dis-moi que tu m'as dit exponentiel moins lambda fois 0. Exponentiel 0, il y a 1 moins 1. Il y a 0. Donc n désintégré est 0. Voilà. On a fait les conditions initiales. Et donc, la première condition initiale est là. Je vais vous dire que n d, alors il y a n 0. موال ان تي ياك اذا اللي قلنا الان دي ا تي ايغال زيرو غتقول لي هي ان زيرو كونستانت شكون اللي كيخلي الفاريابل هو هذا اذا هي شنو هي ان زيرو ا تي ايغال زيرو ان تي ا تي ايغال زيرو هي كونستانت ان زيرو اللي كيخلي ان دي فاريابل هي الان تي تعطيني ياك ان ا تي ايغال زيرو ان تي ا تي ايغال زيرو غتقول لي هو ان زيرو اللي غادي نقول من ان زيرو من ان زيرو اذا ان دي lorsque t est égal à 0 ou 1. Après, bien. On dit aussi le nd lorsque t est égal à l'infini. Il y a 1, 0, facteur de 1, moins exponentielle, moins l'infini, moins lambda fois l'infini. Yeah? Exponentielle moins l'infini, 0, je pratique là. Et donc, l'infini qui me chie le n0. L'infini qui me chie le n0. Ou bien sûr, on a qui venir à la là. Qui vient de l'expression de Hada, nous la variation de ND. Nous avons ND qui est N0 moins NT. Je connais qui est la variation de ND. Constante. Qui dit la variation de NT? Décroissante. Mais elle est moins 4 ou 9. Croissante. L'opposé d'hier. Après, bien. L'activité, je n'ai pas de définition d'hier. Adrulia Ousted, voit le nombre de. Le nombre oui. يعني انا عندي l'activité رد معايا عندي l'activité le nombre des intégrations فاش une seconde
إذن delta n t la variation ديال لو نومبر ديال ديال نوايو ديز انتغري فيها تكون هي pendant une durée delta t delta t تعطيك يعني ان الاكتيفيتي اش كتساوي هي دلتا ان دي على على دلتا تي هذيك يعني تكون هذه كور دوري غتولي هي دي ديال ان دي سور دي سور دي وحنا كنعرفوا ان ان زيرو شنو هي غتقول لي استاذ هي ان دي بلس ان هي ان دي بلس ان بلس ان تي ودخل لي زي فارياسيون غتولي دلتا ان زيرو كتساوي دلتا ان دي بلس دلتا ان اش كنقول على ان زيرو كونستون فارياسيون ديالها شنو تساوي زيرو تولي عندنا دلتا ان دي بلس دلتا ان تي كتساوي زيرو اذا دلتا ان دي اش كتساوي موان دلتا ان تي شتي اش تعوض هنا غتقول لي اذا ا اش كتساوي راه هي دلتا ان دي على دلتا تي هي موان دلتا ان تي على دلتا تي اذا ا هي موان دي ان دو تي سور دي تي وغادير الديريفي ديال ان دو تي غتولي عندي ا هي دي سور دي تي شنو ان دو تي ان زيرو اكسبونونسيال موان لاندا دي تي وديريفي هي سيدي هادشي N0 lambda exponentielle moins lambda 2t. Yep, هذه هي A. Bien sûr, elle est A 2t. On peut bien sûr, on a, نمشي نخدم هذا الشيء هذا بأوتر ميثود. نقول A à t égale 0. تقول لي يا أستاذ راهي A 0. Yep. عوضي هنا لو طوم 0 exponentielle 0 هو بقات لي N0 lambda. إذا شنو هو الغوندور؟ هي A 0 exponentielle. إذا A 2t automatiquement غتساوي لي هي A 0. اكسبونونسيال موان لامدا تي عوضنا هذا باش ولا بان ان دو تي هنا نعوض هذا بدل لي الترتيب تولي عندي ا دو تي هي لامدا زيد ان زيرو اكسبونونسيال موان لامدا تي هي شنو هو ان دو تي اذا ا دو تي هي لامدا ان دو تي هنا اش كيبان لينا كيبان لينا على ان ا و ان كي دايرين بروبورسيونيل قلنا A0 N0 قلنا A2 T N2 يعني قلت A1 N1 قلت A2 N2 N2 ورد بالك أن A في لو سيستم انترناسيونال راه بالبيك البيك خير هو إيكيفالون السكوند موان موان زان البيك خير رد لي على القضية راه كيبان لك هنا N باش سونز يونيتي لو طون باش سكوند إذا 1 سور سكوند غادي بيان سور بان بالبيك خير هنا أوسي كتبان لك ان ا باش بي خيل سونز يونيتي في سكوند موانز هي ا في سكوند موانز عرفتي بيان اذا لاحظ معايا هنا واحد المسألة بان هاد لامدا ما راه كونستونت اش قلنا شاك نويو عندها سون بروب لامدا شاك نويو كتميزها لامدا مثلا اليورانيوم عندها لامدا ديالها الثوريوم عندها لامدا ديالها اليورانيوم عندها اونتغريت الصوديوم عندها لامدا كل نويو في لاناتور اش عندها لامدا هادشي سميناه كونستونت راديو اكتيف عرفتين بيان اذا شكون اللي غيخلي هاد ا كتبدل هي شنو هي ان زيرو عرفتين كانت ان زيرو نقول ا زيرو كانت ان دو تي نقول ان دو تي كانت ان ا نقول ا ان بارفوا اش كيدير كيجي مثلا في الانترنت كيبغي يدوخ كيقول لك مثلا مثلا كيقول لك بقى لي مثلا بقى لي مثلا تي ساشون كو ا 2 كتساوي واحد القيمه و ا 1 كتساوي واحد القيمه أو A3 A4 باش نعرف أن شكون غيعطيني A2 بلو A0 بالكبير مثلا مثلا كيبدل لي لي زانديس ما ندوخش أنا ديما عندي في راسي أن A0 كبر من A A2 حيت A2 تنقص أكثر عرفتين إذن بيسيغ هنا راه أو إيكال A A T إيكال 0 كتساوي A A0 المهم اللي عندي ملي يقول لي هو فرق راه باين أن داز واحد المدة عرفتين إذا داز واحد المدة اش كناخذ لا فالور الكبيرة باش نحسب لو طون لا فالور كبيرة هي شنو هي ا زيرو لا فالور صغيرة هي ا دو تي بيان وما نديهاش ثاني في لي زانديس نقول مثلا ا 5 كوا من ا 4 كتشوف لا فالور ديالها
Attention, il y a pas de l'âme qui te fait tirer. Non, ce qui est bien, qui est bien, la loi de décroissance de l'activité, alors qui je vais H. N2T. Oh, si. Voilà, Hakash A ou N propos. Elle est chez Chahina. A2T, il y a A0 exponent. N2T, N0 exponent. C'est qui tire. Il y a une 4 points de variation, il y a là. Dec. Décroissant. D'accord, NN. 9C, une fonction. Décroissant. Affine, Dec. Décroissant. Avec NN de A0, on voit. B. Moins lambda t, je n'ai pas moins lambda ou k, ou coefficient direct, directeur. On va dire là. Donc a de t qui est à 0 exponentielle moins lambda t. Les variations, tout le monde a le cas. Rien qui a mis là, ouais. On va dire là. A de t, qu'est-ce que c'est? Donc il y a moins dn de t sur dt. T'as rien? Ah, on dit c'est n de t. Donc il y a. لقينا ا دو تي هي موان دي ان دي تي دي تي ولقيناها كتساوي ودي لي هادينا دي ان دو تي سور دي تي بلس لامدا ان دو تي ايغال زيرو ايكواسيون ديفيرونسييل ان فونكسيون دو ان دو تي نمشي درنا شونجمون دو فاريابل هنا الى اخره بحال اللي درنا قبل غتلقى السوليسيون ديال هادي هو هاد ان دو تي ايغال ان زيرو اكسبونونسيال موان لاندا تي راه هو هذا هو ديكواسونس هو السوليسيون ديالها اذا سيبوزو ماتنو نقدر ان جي تراسي ليك دي ان دو تي سور دي تي اون فونكسيون دو ان دو تي ادوي او سيب هادي سي فونكسيون لينيير دك هاي اجي الحاية شي هنا dn de t sur dt en fonction de n de t. Coefficient de la tête, quoi? Dn de t. Adouliad dina dna observe, il y a dn de t sur dt, que c'est moins lambda n t. On t'a dit que c'est une fonction linéaire. Et dn dn de t sur dt, alors que c'est k fois n de t. On va comparer ça. Après, il y a une chose qui est إذا كا هي موان موان لاند إذا هذه ليكواسيون ديفيرونسيال نيميرو 1 أنا كنا نقول لك بدي ديال ا ليكواسيون ديفيرونسيال أون فونكسيون دو ا بيان سور عندنا ا دو تي كتساوي موان تي سور دي تي ياك ان دو تي شناهي حنا لقينا ا دو تي كتساوي لامدا ان دو تي إذا ان دو تي كتساوي ا دو تي سو لامدا ساشو لامدا راه كونستونت oui. وعاود هنا غتولي عندي هي ا دو تي سور لامدا عوض ان دو تي ب ا دو تي سور هاد لامدا مالها كونستونت شنو ديالها يلاه خرجها موان ان سور لامدا زيد في دي سور دي تي ديال ا دو دو تي ودي هادشي هنا غتولي عندي ا دو تي زيد زائد واحد على لامدا دي ديال ا دو تي سور دي تي اسكو تساوي زيرو زيرو طيب ياك وحنا كنعرفو ان بيان سور توجور الكروندور نمبر في ديري ماشي واطو وي راه هي طاين اذا ا دو تي بلوس تو في دي ديال ا دو تي سور دي تي ايغال زي زيرو اذا اخر حاجه وسالينا الشابيت الاول الى جينا هنا ديرو اخذ ديالنا بهذا اش قلنا قبيله عقلتو قلنا ان ا دو تي كتساوي دي ان دي ياك سور دي تي طابتي ياك وان هاد ا دو تي اش كتساوي لامدا فوا ان دو تي كتساوي دي ان دي راه الفرق بين ان تي و ان دي هي موان طابتي ياك بيان ساشون كو بيان سور ان تي كنعرفوها حنا هي ان زيرو موان ان دو تي اذا ان دو تي اش كتساوي هي ان زيرو موان ان دي وعوض هنا غتولي عندك لامدا فاكتور دو ان زيرو موان ان دي اش كتساوي ليا دي ان دي سور دي تي نشرح هادشي هذا لامدا ان زيرو موان لامدا ان دي زيد كتساوي دي ان دي سور دي تي دي هادشي هي غتولي عندي دي ان دي سور دي تي بلوس لامدا
ان دي زيد كتساوي لامدا ان زيرو ايكواسيون ديفيرونسيال اون فونكسيون دو ان دي صافي هذيك الشبه ديال الار سي فلاشارج شتيها ديريفي الاول البريميتيف كتساوي او صافي هادو ديال ديشارج بحال ديال ديشارج كيساوي زيرو